ka codsanayna arinta aniga la wareegayno ka odeynayna inaad arinta ciidankaagii aad soo qaadato maxamed kaahin arintii uu ka goos adeegay waxoogaa rafid buu ka keenay ciidanka RRU-da iyo ciidanka la iska dabageeyay dowladda waxaan leenahay isagaa dhaawac dhigay isagaa arinta faraha ka qaatay waa tala khaldan oo xukuumadu qaadatay doorasho aan raalli laga hayn dalka ka dhici mayso doorasho aan raalli laga hayn mas-uuliyaddeeda waxaa qaadi doonta iyo dhimashadaba dowladdii intay ciidan qaaday geysay baa qaadi Soomaalilandna waxay ku siman tahay heer aad iyo aad iyo xukuumaddu RRU-da baxaysa iyo kuwa tegay nin inaga dhigto diyaar uma nihin xaggan iyo xaggaa midna ha soo celiso annaga u xidhanayna tuurtaha annaga diriiska u xidhanayna annaga cumaamada u qaadanayna yeesha xajiis siyaasiyiinteeda iyo dhaqankooda si gobonnimo leh oo sharaf leh ayay arrintaasi uga soo falceliyeen oo ay noo siiyey kalsoonidii se beelbeel uma hadlayno reer hebelna kuma shaqaynayno waxaynu ku shaqaynaynaa islaamnimo walaaltinimo waxaan leenahay xabida xal maahe ciidamadiina la geeyey buurta hoosteeda dibaa loola noqdo xeryooda lagu celiyo maanta tacsiyadayn maayo dadkii shalay diri maraa ku dhintay tacsiyadayn maayo kuwa ku dhaawacdayna ilaahay ha u booqo dhayo oran maayo waan ka daalay daascaanood baan kaga daalay waan garanayay inay taasu dhacayso waxaan leeyahay golaha salaadiinta ee go'aanka adag qaatay inay arrinta nabadgelyada Soomaalilan aanay cidna uga dambayn ay fadhiistaan oo gacan geliyaan oo ka shaqeeyaan oo dadka la hadlaan oo shaqadoodii ay gartaan waa run hadnahay horta koowaad ciidanka buurta jooga ee galay sida salaadiinta horeba tiri waxaanu faraynaa inaanay wax habada helin inta aanu isugu imanayno inay halkooda ku ekaadaan oo aanay wax habada helin waanu ku jirnaa arrinteeda waxaa sheegay salaadiintii iga horreysay inay waayeen iyo dad dadkaa looga ashkatooday oo laha ciidanka RRU-da iyo ciidanka la iska dabageeyay dowladda waxaanu leenahay isagaa dhaawac dhigay isagaa arrinta faraha ka qaatay waa tala khaldan oo xukuumaddu qaadatay sida ugu dhaqsaha badan waa in looga soo celiyaa oo xeryahooda lagu soo celiyaa mas-uuliyaddeeda waxaa qaadi doonta iyo dhimashadaba dowladdii intay ciidan qaaday geysay baa qaadi Soomaalilandna waxay ku siman tahay heer aad iyo aad iyo aad xitaa ugu jirto sool baa lala'aa waxaa dhacaysa in gobollada kalena la waaya sida xukuumaddu ku waddo waxaanu leenahay ka soo saar ciidamadiina meesha annaguna arrinta waa ku jirnaa oo aanu baaqa ku diraynaa kow maadaama annagu aanu diyaar nahay askartii u kacday nabadda aanu nahay waajibkiina saarnaa inaan iska gudayno in xukuumaddu waan ku celcelinayaa ciidamadeeda dib ula soo noqoto in xukuumaddu dib ula soo noqoto annaka askara annaka goobta tegayna innamadeennana annakaa soo dejinayna iyagana waxaan u sheegaynaa inaan tan meel lagu gaadhin inaan sidan meel lagu gaadhin innagoo isku duuban oo mida ayaynu waxaynu doonaynaa ka hadlan karnaa waan ku celinayaa mar labaad iyo mar saddexaadba xukuumaddu RRU-da baxaysa iyo kuwa tegay nin inaga dhigto diyaar uma nihin xaggan iyo xaggaa midna ha soo celiso annaga u xidhanayna tuurtaha annaga diriiska u xidhanayna annaga cumaamada u qaadanayna inaan wax damba dhicin insha allah bidnahal kariim waa ku hawlgelayna marku ma dheeraynayo kulli rag fara badan bay iga dambeeya waa labadaa arrinka iyagu maan wixii intaa soo dhaafsiisan waxaan ku rajo weynahay miiska wadahadalka walaalnimada ehelnimada nabadaynta isku soo noqodka inaan fadhiisano iyada annakoon cid naga dambaysa iyo cidna soo hidimidna ayna jirin oo aanu daacad war ilaahay u nahay dalkana daacad u nahay nabadduna ay tahay number one jiritaanka Soomaalilandna waa bilarka ugu horreeya nabaddu kaasaanaanu ku hawlgelaynaa insha allah bidnahal kariim cid waliba hawshan markii ay soo baxday waan isu nimi ka salaadiin ahaan waxaan u tagnay oo aan ku horreynay yeesha xajiis
سياسيين تيدا يدغل كودا سيقوا مني أو شرف لأي أريتها سيقوا صوف العليين وألوسي كرسولي دي إيه أنا وحكا قبلنا تمشدو غرقان هوس وإيقنا لا أين ولا غاتي وحيسا نوشيك حكومة دو إنا عليس عيدان كوها يصو إنما دا بورت التقي أي مكرسة وضيت في نملي النور ديبين وحانو طيب لو سيركا رماء بدها محمد كاين أحمد ومركات شو قاح فيس كيسا وياشي وسيركو التقي وحا هقامل أي سلطان حسن سلطان عبد الله سلطان عبد الرحمن وأنا فربضنين وحانو كل لو سير حالة من الكبير سوكر بي يكو صوفي حالة من الكبير خلاف كده سياسي ونكور هنا ومسؤولية دادي حان كاع تصرينا أريتها أنا قال له ريجي إنه كأذينا هنا إن أريتها عيدا كاجي أتصقط حمد كاهي أريتسي وكجوس أريجى وحوجا رفض وككاي هير واحد نرجع دي أن كل راهنا حمد أريتها أرين عرضه هو بلا وتما خلاف كسياسي عيلة وحوجا بوق أو كنا سمعنا لاني مكذب بورت ولا فول عرديا كتير قبل نقولي سيلاميس ليس عنا جهر ما رديها قاعد تهجت هاي وديها شيء دينا آنون هاي وحان وصل كلنا هاي ونكا عطرينا ونكوس وشي دينينا هرد هاي إناد عيدا كاسوغا هدى لما نكعلينا نودي لوصل نودي لماذا حوينا حارد وحارد خلاف سياسية وحارد نبتقليو وحارد وحكي قبشي إذكو آل هاي دين لكن ده هالكا إذا لما رئيسا سر دي تتضوا بيود من خلاف مسؤول تاجنا حول كلنا عيدا كاجا على صلنا عيدا كاجا على صلنا بارك الله بعض هنقول مناسبة نقول فايدة سنين وبنك حول شيء يسمون له بيش أجر حجز يعيد كستو أو مقاشي دواء غير ها بيش صاح الباع إلا جو رؤية عيدا بلد يعني محبك شيء حبي لا لك شيء أرنتها سنة هاي أرنت خلاف سياسي إلى الحكومة دا إيوه مقرر ساكوح على سي إيوه أي كده حيصو بهلا إيش هايستا إيوه بهلو كسكو مقال إيوه بهلو حكومة دا كده ساعي أنا آل شري حكومة دا ودي أي تهي ترى دا غير أي كله يهين حكومة دا روح أوصو تشيدين إياه ورد ساعدها قار باري أبا هنين ترى دو حوق إيه أي حلو باك هاي هدي ترى دين أي حوق لقطين حوق إلا تاقو ما تقول داي حال كي سومال لا يقصر قطار بان دير تشيري سلام عليكم سلام دينا لو قابل إياه وحا الله كرنا وشيرك وشارة داريبا هبقلها محمد كاين حمد الله كرني وحال أولادتكنا كو قضى الحكومات إلى الآن تيسو تفحيدا لي أنا وكو وكينا سنادي تيسو مال إلى لندن وقدم تيرو لندن تهي كو بي الله باطا سلطان إتي عن كتر إلا بركا إلا سيدة حملات مالوهين وحي فردي يدو نوفر دي يقول يوما هسك أحمد علي بهذي وحال كسو دول بركا بلاد كانوا له وحوها قضى الحكومات حكومته إلى كسر صارته إذا ماذا مات لليرد جدودي خلاف كا سبلا كتاجن وطابتي مرتفوري إلى كسر دي بسعوديان أقول ما دون سعودي إذا بدأ اليوم صابته سيارة له هو بعبر نانو وعروته له إلا ما ضيع ولا سوى حشوله وما نتلوين وما نتاجوين يعني ما دام أرتوه عند غلطهاي ودخل كله وكشغيه ولا لينته إشكو شيت كا خلا ما بد أتكيت أنا بتقولي هذا بدي بدل الشعب يجا يحوي شيتة يعني بدي بتقولي هذا سأل عش بقيت ويصير كدوت بدل ما نروح مرتي آخر تاجي وحلو قيدي أو سيدة هذي اللي ما نكسر عليه إلا بتضبط يبرك منها سلاط عشان تاسيب على الأسر الله وحلو يسوي عليه مشي هل كي قالوا أي جي لي إن تحقني وأركا قالوا سو بدك لي إن العيد الله ربنا إن عقل بيش اللي هو بعيا هاي إيه كتبنا لو بيسوع اليوم بس رسم حد ما يضرب ما وحنا وصدق كيف بيشاع عيد الضب هرر وقوة بريستي مش وعيد كشالي تقول مش خساره هو كي يبي دري مرة مش على هذا اللي وشل يدافع وكيل حالة هذا كان نفسه حلو بدك إن أي ترد فراغ بحرس، أو أي نقول سكر حريه فدار كذا عين، إن والله هذا اللقى قالوا بلا لوحيد الدعم لقبتين طبلا قبتم الله،
وضد مواطنين كعضو كل الدين كله مكشرة خلاف كل الدين كله مكشرة أنا تاسي وحال الدوري وأنا كذا رو فرنا والحكومة دوما فرنا إلى الحكومة دي بيسوع السعيدة كاسي وانت دك دي ودي بيسوع السو بيسوع السو سيارو هوشي وقع بنانانو وانا وانا غني ميشانو تغلو وحنو ديارونا إلى الحالة دار الجريو كصاف ميرلو كان نحن عدو كتبوني دي سومالان وحنو يوكسونا إن دمار أي كفر حين عدو دي سومالان هدية دا ما تأرتها لكاك بلابط تاسو أي كسو أفشارينو وضا هذا ميسك وضا هذا كيف حكستاكونا بادان سومالان وحيانا كسو بادوا جيدي سعود كهناك المراديات iyo arriga soo tarasho dhacay lagu xaliyo xalinta khilaafaadka oo Soomaaliland la barkow ka tahay oo 23 ka soo ay ku soo noqday caalamaalay wada hadal marka waxaan ku baaqayna dirac dhalinyarada gudooday ee hubka qaadatay ee gashay buusiga calibaah oo inamadaydiya waxaan ugu baaqayna in aanay wax dhaqdhaqaaq sameynin halkooda joogan إلا إذا أنسكسو قارنا ثلاثة إن شاء الله بإذن الله كريم هذا سلاتي دين النهاية وحولينا وإذين مرينا وصوبحينا إن شاء الله بإذن الله كريم حكومة روح الأسوة شهدين أنا مرة ماضي مرسة حاضبة ما دام عدت كي يهورنا رديك يلي كان ماتن أن هو ذا يدي صوب الرئي ببليك وإذا تي نخصاو بسوع السمع لك عيدا عيدا الهور فريسيو ومن دي قلق الكذب سمع لك تابت من غلزي هل كان فريق ما يسارلتو ويفا فيسا سي الله تغلو انا كو حنا تر سمادي تي نهي يي بدا حنا قبيت كي يي اهل كار كو مدا وحنا غا بقى سلادي تي بو مو سو غليسا وري غلا سو غينا يي سلادي برو انا غا بقى ان شاء الله وحنا ديارو نهي ان ان هورتا كا غلو نبدا الهي غلو غو ما زغينا الهي نبدي هوري برو حوت كده مو سو غلطي يلا دي الهي باش كده يوشل الشعب يسكره وبني بدل تذكر يسكره بركا واحد إن شاء الله واحد كلون آل يا دعسانينا دمامبا بهضة والبهيتة يسو الشيء ميديا الشعب يخش لولن واحد أدار صلاديتنا واحد ومد عينينا إلى اللي هي قليان أنا ما أنا بس قليدة يا أسخيته أنا بس قليدة وحالو فعطانينا إنا لقشو الشيء وحالو يحيي على طهورينا أبا أرما سيدي هي قليا هو ما تحماتك الشقيقة يا هو الباهي له السوشيال ميديا كشرة من رب تاجن في ما تحماس يبان لك هو ذا إلى يبان قفلا إلى يبان سبحانه وتعالى وحول إلى سلاطين بان هاي ولا شو بان هاي وحول إلى دمان نبض هالوس في حياته هذا هو رسمه صدقه أفضل من صدقه أيوه نقول يا ما نت قيامة لا سوى شيء ليه أفكر ماك الشقيقة أنا بقوم مشي وقول عقول ده إن شاء الله واحد سمالاً شعب جد وقوب باغية إلى الدماتين وذلك عنه علماء الدين بني يرو وآيين هوين إلى الدماتين موقع عنه أذيبها النبضة